ساریاں کی اپیل ہے کہ اختر صاحب نال جناب تعاون کرو اور کورٹ نال تعاون کرو کہ جناب اے پروجیکٹ جڑا ہے تاکہ مکمل ہوئی جائے، اور جڑا غریب بندے ہوسن انہاں نا علاج جناب اتھا ہوسی۔ اور اس تو علاوہ جڑے بندے تاں افورڈ کری سکنے نے، او تاں لگے جانے نے پنڈی یا اسلام آباد، او تاں اتھا نہیں کھلنے، لیکن جڑے بندے افورڈ نہیں نہ کری سکنے، انہاں بیچاریاں نا علاج نا جڑا نا بہت برا حال ہونا وے۔ اور کس کنڈیشن چوں، کس کرب چوں گزرنے، اے تاں صرف اوہی دسی سکنے۔ لہٰذا اے ہے کہ اساں ساریاں کی سپورٹ کرنے نی ضرورت ہے کہ کورٹ نال جتنا وی تعاون ہوئی سکنا وے۔ اس تو پہلے انہاں نے کتنے کتنے بڑے پروجیکٹ ہیں جڑے الحمدللہ صرف آزاد کشمیر نے اندر نہیں بلکہ پورے پاکستان نے اندر بھی اختر صاحب نے بے شمار کورٹ نے ناں تو پروجیکٹ شروع کیتے ہوئے نے۔ اور یقین کرسو کہ بڑی خوشی ہونی ہے صوابی تک۔ اور اس تو علاوہ خدا نخواستہ کوئی ہیپن ہونا وے، کوئی سیلاب ہونا وے، زلزلہ ہونا وے، اتھے وی جناب اختر صاحب پہنچنے اور ایسے ایسے ایریے چ پہنچنے کہ جتھا نا اساں کی نام ہی نہیں پتہ، اس ایریے تک جناب امدادی کاروائیاں جڑیاں ہونیاں نے۔ اس تو علاوہ رمضان وچ جڑی ہے لوکاں نی سپورٹ ہونی ہے، اور بے شمار لوگ ہیں جڑے انہاں کی ہر مہینے جڑا وے، یعنی کہ بے شمار ایسے کم ہیں کہ جنہاں نا اساں کی پتہ وی نہیں ہے جڑے اختر صاحب کری رہے ہیں۔ تے لہٰذا اے ہے کہ اساں نا فرض بننا وے کہ انہاں اساں واسطے اتنا بڑا ایک سوچیا ہویا ہے اور اساں نا وی کم بننا کہ انہاں کی سپورٹ کراں اور اس نے وچ جتنا تعاون ہوئی سکنا وے، کورٹ نے پلیٹ فارم اپر اساں کی او کرنا چاہینا وے۔ Hospital and multi storey car parking phase 1۔ ٹھیک ہے، اس تو بعد جناب کشمیر آفت ریلیف ٹرسٹ اور باقی جناب سیون سٹار کھولیا آیا ہوا ہے۔ اس تو بعد اس نا جناب پروجیکٹ کاسٹ جڑی ہے نا، او وی اس نے تساں نظر اچھنی ہوسی کہ 3.6 بلین۔ اور جڑا اس نا تکو کمپلیٹ کرنے نا پیریڈ لکھیا ہوا ہے، امیزنگ۔ تکو 15 منتھ، یعنی کہ جڑا فیز 1 ہے نا، او 15 مہینیاں چ مکمل ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ بالکل جناب، ٹائٹل تے تھمبنیل تکی کے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ جناب میں کیڑی جگہ پر موجود ہاں اس لے، اور اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ جناب میں اس لے کھلتے ہاں کورٹ نے اندر، کشمیر آرفنز ریلیف ٹرسٹ، چوہدری اختر صاحب نی دن رات نی محنت اور کاوش اور آزاد کشمیر نا نہیں بلکہ ایشیا نا سب تو بڑا جڑا فلاحی ادارہ کورٹ، اور اساں واسطے ایک بڑے فخر نی گل ہے۔ اور ہن مزید جناب چوہدری اختر صاحب ایک نواں پروجیکٹ شروع کیتا ہوا ہے اساں ساریاں واسطے کہ جڑا ایک انٹرنیشنل لیول نا جڑا ہاسپٹل ہے نا، او بنی رہیا ہوا ہے جاتلاں نے مقام اپر۔ اور اساں سارے جناب انہاں نے نال ہاں، اور اساں نیاں جتنیاں وی سپورٹاں اور اساں نیاں دعاواں انہاں نال ہن کہ اللہ تعالیٰ بہت جلد اس پروجیکٹ کی جڑا او مکمل کرے۔ تے اج جناب تساں کی اس جگہ پر لے کے جاساں، اس جگہ پر کہ جس جگہ پر ہاسپٹل بنی رہیا ہوا ہے، اور اتھاں نی ساری ڈیٹیل تساں نال شیئر کرساں کہ کس کمپنی کول جناب اس نا کانٹریکٹ گیا ہوا ہے، او وی تساں نال ڈیٹیل شیئر کرساں، اور جناب اگے کیا اس لے موجودہ پوزیشن ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور سب تو بڑی خوشی نی گل اے ہے کہ اے ہاسپٹل کوئی عام ہاسپٹل نہیں ہون لگا، بلکہ ایک انٹرنیشنل لیول ہاسپٹل ہوسی کہ جڑا اساں کی اتھوں جڑا نا ہر گلا پر آنے نا ذرا جا کوئی معاملہ ہوئی جانا وے۔ اسپیشلی تساں تکی لو، لاسٹ ٹائم اپر انیس نا معاملہ ہویا، تے اتھا سارے ٹیسٹ وغیرہ کرائی کے تے جی انہاں کی لئی جاؤ پنڈی جی، ٹھیک ہے، ہر بندے کی جڑا اتھوں پنڈی ریفر کرنے، لیکن ہے کہ اے چوہدری صاحب نا جناب موٹو ہے، انہاں ہے کہ کوئی بھی مریض جڑا نا انشاءاللہ ہن اساں پنڈی نہ کھڑن لگے، بلکہ اس نا اتھا علاج ہوسی اور اس لیول نا جناب اے ہاسپٹل بنسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی لئی کے جانے آں کہ کس جگہ پر ہاسپٹل بنی رہیا ہے، باقی جڑی ڈیٹیل ہے نا، او وی انشاءاللہ رستے تساں نال شیئر کرساں۔ ویلکم آنا تساں کی جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، اس ویلے میں کورٹ نے اندر موجود ہاں۔ ماڑے ایک بڑے پیارے بھائی ہیں اتھے، انہاں نال ملاقات ہوئی ہے۔ اور اختر صاحب ہیں جڑے، او اج او چلے گئے یو کے، کیونکہ او ساری ایفرٹ کرنے ہیں، دوڑ دھوپ کرنے ہیں تے ادارہ چلنا ہے۔ اور اچھا، ہن تساں کی لئی کے جانے آں سائیڈ پر اور تساں کی ویو کرانے آں جناب کہ کس جگہ پر کورٹ ہاسپٹل بنی رہیا ہے۔ جی جی جناب، ساڑا سفر جیہڑا ہے وہ سٹارٹ ہوئی گیا ہے کوٹ چوں، اور جس طرح کہ تساں تکیا ہے کہ کس لیول نا ادارہ بنتے ہوئے اتھے۔ اجے تے میں تساں کی ایک سمپل جی جھلک تکائی ہے، بہت بڑا ادارہ ہے، اور اس نے سواں نے حساب نال جیہڑے بچے نا، وہ اتھے اندر تعلیم حاصل کری رہے نا، ہائر ایجوکیشن جناب انہاں بچیاں کی دلائی رہے، ماشاءاللہ۔ ہن اتھوں میں اگر تساں کی روڈ دساں نا، تے اے سائیڈ ہے جیہڑی، اے میرپور والی سائیڈ پر آئی دی ہے روڈ، ٹھیک ہے۔ اور ادھروں اساں جاساں جناب جاتلاں والی روڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ویورز، ہن میں پہنچی آیا واں جوڑیاں، اور جس جگہ پر انیس نا ایکسیڈنٹ ہویا سی نا، اے اوہی موڑ ہے، اسے جگہ پر ہاں بس اے تکو ہن۔ اے تکنے پیو، کتنا بلائنڈ موڑ ہے۔ اے موڑ پھریا سی نا، تے اس جگہ پر ایکسیڈنٹ ہویا سی۔ ہن جیہڑا نا گڈی دی تو تے چائی کھڑی ہے نے۔ یا ہن اساں اس لوکیشن پر پہنچنے آلے ہاں۔ جیسے ہی اتھوں تھوڑا جہا اگے اچھنے، اس جگہ پر بازار اچھنا میں جاتلاں تو پہلے تھوڑا جہا۔ اور اتھوں جیہڑا نا اس سائیڈ پر ایک گراں ہے جبوٹ، نیو جبوٹ گراں نا نام ہے، وہ شروع ہوئی جانا ہے۔ اور جیسے اساں اتھوں ٹرن لینے آں نا، اے تکو۔ اس تو اگے تقریباً 2 منٹ لگنے نے، اگے جاتلاں شروع ہوئی جانا۔ اور اے جناب بورڈ لگیا ہوا ہے سیون سٹار سائیڈ آفس، اے تکو۔ بالکل جناب، ایک کانٹریکٹ ہے نا جیہڑا، اے سیون سٹار کول گیا ہوا ہے۔ اور ہن اے گیٹ لگیا ہوا ہے کوٹ ہاسپٹل نا اندر، جتھوں انٹر ہونے آں اساں۔ اے تکو جی گیٹ۔ اے ہن جناب اس انٹری ہوئی ہے، گڈی نا نمبر، ناں، ہر چیز ذرا نوٹ کرنے، کیاں کہ ایک پراپر سسٹم رکھیا ہوا ہے، کوئی بلائنڈ نظام نہیں ہے۔ اور اس سائیڈ پر سیون سٹار اپنے آفس بنائے نے، تکنے پیو۔ جی جناب، فائنلی پہنچی آئے ہاں اس جگہ پر جتھے کوٹ ہاسپٹل بنی رہیا ہے۔ اور اے سامنے سانے لوکیشن ساری، اور ادھر سیون سٹار نے جیہڑے سائیڈ آفس ہے نا، او بنایا ہوا ہے، کیونکہ اے کانٹریکٹ جیہڑا ہوا ہے، اے سیون سٹار کول گیا ہوا ہے۔ اسلام آباد وچ جناب ایک نجی ہوٹل وچ بہت بڑی ایک تقریب ہوئی، اور اس نے وچ رضوان صاحب کی جناب نے کانٹریکٹ ملیا، اور سیون سٹار جناب یہ ہاسپٹل بناسی۔ جس طرح کہ تساں کی پتہ نا، انہاں نی ریپوٹیشن جیہڑی ہے ماشاءاللہ بہت اچھی ہے میرپور وچ، اسپیشلی جیہڑی ماڑی گھرے آلی روڈ ہے نا، ہار روڈ، او وی انہاں بنائی ہے۔ اور باقی اس تو علاوہ جناب بڑے بڑے پروجیکٹ ہیں، اور اسلام آباد نے اندر جیہڑا انہاں پروجیکٹ شروع کیتے ہوئے، او وی تساں کی پتہ ہوئے۔ اور اے تکن لگے ہو کہ کتنا بڑا ایریا ہے اے، اس جگہ پر جناب انہاں سنگ بنیاد رکھیا ہوا اس ہاسپٹل نا۔ بہوں عرصے تو جناب اس نے پر انہاں نا کم جیہڑا ہے وہ جاری سی، لیکن کچھ رکاوٹاں سن، لیکن الحمدللہ اللہ تعالیٰ نی ذات نا کرم ہویا اور اے ساریاں رکاوٹاں جیہڑیاں نے او ختم ہوئی گئیاں۔ اور فائنلی اس ہاسپٹل نی جیہڑی اوپننگ ہے نا، او تقریب بھی ہوئی گئی اور جناب اتھا باقاعدہ صدقہ وغیرہ دتا ہوا ہے اور اختر صاحب آپو جناب اتھا نی جیہڑی اوپننگ سی نا، کمے نی، او وی کیتی ہے۔ اچھو، میں ہن تساں کی تھوڑا مزید اگے لے کے جانا وا اور تساں کی ساری سائیڈ جیڑی ہے نا ویو کرانے آں۔ جی جناب، ایہہ جگہ ہے جتھے اوپننگ نی تقریب ہوئی ہے اور باقاعدہ صدقہ دتا گیا بکرے نا، اور اختر صاحب خود کرین وچ بہی کے تے اس جگہ پر جناب آغاز کیتا۔ اور ایہہ بہوں بڑا ایریا ہے، تکن لگے ہوسو۔ سیون سٹار نی جیڑی مشینری ہے نا، او وی اتھے پہنچنا سٹارٹ ہوئی گئی ہے، سامنے تساں تکن لگے ہو۔ اور انشاءاللہ بہت جلد ایہہ جیڑی ہوئی سکنا کہ تساں جیڑا نیکسٹ ٹائم ایہہ لوکیشن تکسو نا، تاں تساں کی پہچان نہیں ہون لگی کہ واقعی اوہے جگہ ہے۔ انشاءاللہ بہت جلد جیڑا ہے اتھے کم سٹارٹ ہوئی جاسی۔ ماڑے بہت زیادہ اوورسیز جناب، انہاں نی فرمائش وی آئی رہی سی کہ کوٹ ہاسپٹل نی جناب جیڑی ہے نا، او مکمل ڈیٹیل دیو اساں کی کہ کس جگہ پر بنی رہیا وے اور اس نی اس لے کیا سچویشن ہے۔ اے جناب تساں واسطے اے سارا میں سپیشل ولاگ بنائی رہیا واں اور انشاءاللہ نیکسٹ ماڑی کوشش ہوسی کہ میں اس نی جیڑی وی ڈیٹیل ہوئی نا، او تساں نال لازمی شیئر کرساں اپنے چینل پر کہ جس طرح جس طرح کم اگے جانا جاسی تے ماڑی کوشش ہوسی کہ تساں کی اس نے تو جیڑا نا کمپلیٹ اپڈیٹ دیاں۔ اور اسپیشلی اس ولاگ کی بنانے نا مقصد یہ ہے کہ جتنے بھی اوورسیز بہن بھائی ہیں، ظاہری گل ہے، اے ہاسپٹل اساں واسطے بننا لگا ہوا ہے، ساڑی فیملی واسطے۔ اگر خدا نخواستہ کسے کوئی ایمرجنسی ہونی ہے، کوئی ہیپن ہونا ہے، تے اتھوں جیڑا نا بندے کی اگر پنڈی کھڑنے نا، تے او رستے چ خدا نخواستہ اس نا کوئی نہ کوئی معاملہ جیڑا نا ہوئی جانا ہے۔ اے تاں تساں کی بہتر پتہ ہے۔ تے لہٰذا یہ ہے کہ ساریاں کی اپیل ہے کہ اختر صاحب نال جناب تعاون کرو اور کوٹ نال تعاون کرو کہ جناب اے پروجیکٹ جیڑا ہے تاکہ مکمل ہوئی جاوے اور ساڑیاں جیڑیاں آن والیاں نسلاں نا او اتھا علاج کرائی سکن اور جیڑا غریب بندے ہوسن انہاں نا علاج جناب اتھا ہوسی۔ اور اس تو علاوہ جیڑے بندے تاں افورڈ کری سکنے نے او تاں لگے جانے نے پنڈی یا اسلام آباد، او تاں اتھا نہیں کھلنے، لیکن جیڑے بندے افورڈ نہیں نا کری سکنے انہاں بیچاریاں نا علاج نا جیڑا نا بہت برا حال ہونا وے اور کس کنڈیشن وچوں، کس کرب وچوں گزرنے، اے تاں صرف اوہی دسی سکنے۔ لہٰذا یہ ہے کہ اساں ساریاں کی سپورٹ کرنے نی ضرورت ہے کہ کوٹ نال جتنا بھی تعاون ہوئی سکنا وے۔ اس تو پہلے انہاں نے کتنے کتنے بڑے پروجیکٹ ہیں جیڑے الحمدللہ صرف آزاد کشمیر نے اندر نہیں بلکہ پورے پاکستان نے اندر بھی اختر صاحب نے بے شمار کوٹ نے ناں تو پروجیکٹ شروع کیتے ہوئے نے۔ اور یقین کرسو کہ بڑی خوشی ہونی ہے صوابی تک، اور اس تو علاوہ خدا نخواستہ کوئی ہیپن ہونا وے، کوئی سیلاب ہونا وے، زلزلہ ہونا وے، اتھے بھی جناب اختر صاحب پہنچنے نے اور ایسے ایسے ایریے چ پہنچنے کہ جتھا نا اساں کی نام ہی نہیں پتا، اس ایریے تک جناب امدادی کاروائیاں جیڑیاں ہونیاں نے۔ اس تو علاوہ رمضان وچ جیڑی ہے لوکاں نی سپورٹ ہونی ہے اور بے شمار لوگ ہیں جیڑے انہاں کی ہر مہینے جیڑا وے، یعنی کہ بے شمار ایسے کم ہیں کہ جنہاں نا اساں کی پتہ بھی نہیں ہے جیڑے اختر صاحب کری رہے ہیں۔ تے لہٰذا یہ کہ اساں نا فرض بننا وے کہ انہاں اساں واسطے اتنا بڑا ایک سوچیا ہوا ہے اور اساں نا بھی کم بننا کہ انہاں کی سپورٹ کراں اور اس نے وچ جتنا تعاون ہوئی سکنا وے، کوٹ نے پلیٹ فارم اپر اساں کی او کرنا چاہینا وے۔ اسپیشلی اے ویڈیو بنانے نا مقصد اے سی اور انشاءاللہ نیکسٹ وی جیڑی اتھاں نی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ ادھر تکن لگے ہوسو کہ نشان وغیرہ جیڑے نا او سارے لگی گئے اور انشاءاللہ بہت جلد اس نے پر کم جیڑا نا شروع ہوئی جاسی اور ہماری کوشش ہوسی کہ جس طرح تساں کی میں رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ دینا نا ڈیلی بیس پر، اس طرح جیڑا نا کم از کم ہفتے بعد، 10 دناں بعد ادھر نا لازمی وزٹ ہوئے کرسی اور اتھاں نی جیڑی بھی ایکٹیویٹی ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ اور میں امید کرنا واں کہ اے جیڑی ماڑی اپیل ہے تساں اس نے پر غور کرسو۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو اس ہاسپٹل نا نقشہ۔ اور ولاگ نے سٹارٹنگ وچ تساں کی جیڑا 3D جیڑا نا ڈیزائن تساں نال شیئر کیتا سی کہ کیا جائی ہاسپٹل بنسی۔ اور اتھا بھی تساں تکن لگے ہو کہ ماشاءاللہ سٹیٹ آف دی آرٹ اور کتنا پیارا جناب اس نا نقشہ بنتا ہوا اور کیسی لک بنتی ہے۔ اور جس طرح الحمدللہ فائنل ہوسی تو پھر اس نا کیا جا ویو ہوسی۔ اے سیون سٹار نا جناب آفس اور اس نے اوپر جناب اے نقشہ لگیا ہوا ہے، تکن لگے ہوسو۔ اے تکو ہن میں گیس نی ڈیٹیل جیڑی ہے نا، او اس نے اوپر مینشن ہے۔ اے تکو Hospital and multi-storey car parking phase 1۔ ٹھیک ہے۔ اس تو بعد جناب کشمیر آفت ریلیف ٹرسٹ اور باقی جناب سیون سٹار کھولیا آیا ہوا ہے۔ اس تو بعد اس نا جناب پروجیکٹ کاسٹ جیڑی ہے نا، او وی اس نے تساں نظر اچھنی ہوسی کہ 3.6 بلین۔ اور جیڑا اس نا تکو کمپلیٹ کرنے نا پیریڈ لکھیا ہوا ہے، امیزنگ۔ تکو 15 منتھ، یعنی کہ جیڑا فیز 1 ہے نا، او 15 مہینیاں چ مکمل ہوسی۔ ماشاءاللہ، اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنا فاسٹ کم ہوسی۔ اے جناب میں تساں نال اتھے نی اس نا ڈیزائن وی دسیا تساں کی، اور باقی اس نی جناب کاسٹ کیا جی ہے، اور اے فیز 1 جیڑا وا اس نا اے اک تخمینہ انہاں لایا ہوا ہے۔ باقی جلے اگے نیکسٹ فیز 2 اس نا شروع ہوسی، فیز 3 ہوسی، کیونکہ سٹارٹنگ جیڑا نا اے 250 بیڈ نا بنن لگا، فیر اگے 500 بیڈ نا بنسی، اور فیر انشاءاللہ اس کی آہستہ آہستہ اختر صاحب آخیا سی کہ مزید جیڑا نا اگے اس کی بڑھاساں۔ اور باقی ہے کہ مین چیز اے ہے کہ جیڑا اس نا، جیڑا ساڑے مائنڈ اچ ہے نا کہ اساں نی پنڈی اسلام آباد تو ساڑی جان چھٹی جائے، سب تو زیادہ خوشی جیڑی ہے نا، او ہر بندے کی اس چیزا نی ہے کہ اس لیول نا ہاسپٹل بنے کہ تاکہ اساں کی پنڈی اسلام آباد نہ جانا پوے۔ جی ویورز، اور اس نے وچ وی تساں ڈیزائن وی تکن لگے ہو، اور اے دبئی نی کمپنی ہے جس اس نا ڈیزائن تیار کیتا ہوا ہے، سامنے تساں کی نظر اچھنا ہوسی۔ یعنی کہ بالکل ہر کم جیڑا نا او ماشاءاللہ انٹرنیشنل لیول نا ہوسی۔ اور اس نا ڈیزائن تکی کے نا تے کیسی فیل آئی رہی ہے ویسے؟ اے تکو ہاں۔ اور جیڑا تساں 3D تکیا نا، اگے جلی کے تساں نال کمپلیٹ جیڑا 3D ہے نا، او وی شیئر کرساں۔ ویسے سٹارٹنگ ہی تساں ہائی لائٹ تکی ہے 3D نی، اور سیم لائک اوہے چیز ہے، اے تکو تساں۔ اور دبئی نی کمپنی ہے جس اس نا ڈیزائن بنایا ہوا ہے، اور باقی وی جتنی میڈیکل پلانر ہن اور ڈیزائن کنسلٹنٹ، ایوری تھنگ جناب، ہر چیز جیڑی ہے او ماشاءاللہ انٹرنیشنل لیول نی ہوسی۔ جی ویورز، تے اگر تساں اس سائیڈ پر اچھنے ہو نا، تے مین روڈ پروں وی تساں کی اک بڑا سائن بورڈ جیڑا نا، او تکنے سا لبنا ہے۔ اے تکو جناب، کوٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ، میرپور AJK، ہر جان قیمتی ہے۔ تکو سلوگن کیا رکھیا ہوا ہے، ہر جان قیمتی ہے۔ اے نہیں ہے کہ جیڑا بندہ افورڈ کر سکنا او جائی سکنا، اور خدا نخواستہ جیڑا بندہ افورڈ نہیں کر سکنا تے او اتھی بیچارہ گٹی گٹی کے ای مری جائے۔ ماشاءاللہ۔ اس سائیڈ پر تساں تھوڑا ڈفرنٹ نقشے نی تکن لگے ہو، باہر پارکنگ وغیرہ وی شو ہوئی وی ہے، جس طرح تساں 3D نقشے تکیا سی۔ اے جناب ساری ڈیٹیل میں تساں نال شیئر کیتی ہے، اور میں فیر تساں کی اوہے گل آخساں کہ اے اج نی جناب جیڑی تساں اتھے نی سچویشن تکن لگے ہو نا، انشاءاللہ نیکسٹ ٹائم جیلے بنسی نا، تے شاید تساں کی اے ویو نہ تکنے سا لبھے، کیاں کہ انشاءاللہ بہت تیز کم ہوسی، اور جس طرح کہ تساں کی پتہ چلیا کہ 15 مہینے نے اندر اندر اے فیز 1 جیڑا نا اس کی کمپلیٹ کرنا ہے۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنا تیز کم ہوسی۔ تے باقی انشاءاللہ نیکسٹ ٹائم جیلے تساں تکسو نا، تے اتھے نی صورتحال جیڑی ہے نا، او ہور ہوسی۔ اور ماڑی کوشش ہوسی کہ انشاءاللہ تساں کی ہفتے 10 دناں بعد جناب اتھے نی صورتحال، جس طرح تساں رٹھوعہ ہریام برج نی تکنے ہو نا، ایوری ڈے نی اپڈیٹ، اس طرح ادھر نی اپڈیٹ جیڑی ہے نا، انشاءاللہ ود ان 1 ویک جیڑا میں او تساں نال لازمی شیئر کرے کرساں۔ اے ساری جناب صورتحال تساں تکی اج نی، تساں اپنی فیڈ بیک جیڑی ہے او لازمی دینی ہے۔ اور دوسرا اینڈ اچ فیر اوہے ریکویسٹ ہے کہ جیڑا ماڑا مین مقصد ہے ویڈیو بنانے نا، کہ جس طرح کشمیری جیڑے نے او ہر مشکل وقت اچ اپنے جیڑے کشمیری بہن بھائی ہیں جیڑے اتھا بسنے نے، انہاں نا ساتھ دینے ہو، اسے طرح جناب کوٹ نا ساتھ دیو۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ نیکسٹ جڑا نا جیسے کم سٹارٹ ہوسی تے انشاءاللہ اس نی جڑی اپڈیٹ ہے نا، او تساں نال لازمی شیئر کرساں۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے اسے نال میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔